يېقىندا سەئۇدى ئەرەبىستاننىڭ رىيادتا تۆت ئۇيغۇرنىڭ قولغا ئېلىنغانلىقى ۋە خىتايغا قايتۇرۇلغانلىقى خەۋەر قىلىنغان بولۇپ، ئۇيغۇر ئايال ۋە ئۇنىڭ قىزىنىڭ 31-مارت سەئۇدى ئەرەبىستاننىڭ مەككىدە ساقچىلار تەرىپىدىن قولغا ئېلىنغانلىقى خەۋەر قىلىنغان. ئانا ۋە قىزدىن باشقا، بىرلىكتە خىتايغا سۈرگۈندە قىلىنىدىغان باشقا ئىككى ئۇيغۇر ئەر 2020-يىلى مەككىدە ساقچىلار تەرىپىدىن قولغا ئېلىنغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرى 1-ئاپرېل سەئۇدى ئەرەبىستاننىڭ ئىككىسىنىڭ خىتايغا سۈرگۈندە قىلىنىش مۇمكىنچىلىكىگە قارىتا سەئۇدى ئەرەبىستاننىڭ ئۇچۇر ئېچىشقا ۋە ئۇلارنىڭ ئىز دېرىكىنى ئېنىقلاشقا چاقىردى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئۇيغۇرلارنىڭ دۇنيانىڭ ھېچقانداق يېرى بىخەتەر جاي ئەمەس دېيىشىدۇ. مۇسۇلمان دۆلەتلەر خىتاينىڭ چېگرا ھالقىغان باستۇرۇشىغا ئىشىكىنى ئاچتى، دېدى. كانادا ئەمگەك ھوقۇق گۇرۇپپىسى دوكلات ئېلان قىلىپ مۇنداق دېدى: خىتاي ۋە باشقا جايلاردا مەجبۇرىي ئەمگەك بىلەن ياسالغان تاۋارلار كاناداغا داۋاملىق كىرىدۇ. فېدېراتسىيە سوت مەھكىمىسى ئۇنى چەكلىدى، ئەمما ئەزەلدىن ئىجرا قىلمىدى. بۇنىڭدىن باشقا، مۇساپىرلارنى قوللاش گۇرۇپپىلىرى خىتايغا مەجبۇرىي ئەمگەك بىلەن تەمىنلەنگەن مەھسۇلاتلارنىڭ كاناداغا ئېقىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن سوت مەھكىمىسىگە ئىلتىماس سۇندى. يېرۇسالېم پوچتىسى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاينىڭ ئىسرائىلىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى يېقىندا ئىسرائىلىيە ھۆكۈمىتىگە بىر تۈركۈم تېرموس ئىستاكان ئەۋەتكەن بولۇپ، ئۇلارنىڭ ئىچىدىكى بىرسىگە يوشۇرۇن تىڭشىغۇچ قاچىلانغان دەپ گۇمان قىلىنغان. ئىسرائىلىيە دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى ھازىر تەكشۈرۈۋاتىدۇ. ھازىر ئىسرائىلىيە دائىرىلىرى خىتاي ئىئانە قىلغان بارلىق تېرموس لوڭقىسىنى يىغىپ، يەنىمۇ ئىلگىرىلىگەن ھالدا تەكشۈرۈش ئېلىپ باردى ھەمدە ئۇلارنى خىتاينىڭ ئىسرائىلىيەدىكى باش ئەلچىخانىسىغا قايتۇرمايدۇ. جاۋ لىجيەن خىتاي كومپارتىيىسى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ قەرەللىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: خىتاي شاباز شەرىفنىڭ پاكىستاننىڭ باش مىنىستىرلىقىغا سايلانغانلىقىنى تەبرىكلەيدۇ. خىتاي بىلەن پاكىستان ھاۋا رايى ئىستراتېگىيەلىك شېرىك. ئىككىسىنىڭ مۇناسىۋىتى دۆلەتلەر ئارا مۇستەھكەم ۋە بۇزۇلمايدۇ. خىتاي پاكىستان بىلەن ھەمكارلىشىپ، ئەلا سۈپەتلىك خىتاي-پاكىستان ئىقتىسادىي كارىدورى بەرپا قىلىپ، يېڭى دەۋردە ئورتاق كەلگۈسى بولغان خىتاي-پاكىستان جەمئىيىتى بەرپا قىلىشنى ئۈمىد قىلىدۇ. يېقىندا فىلىپپىن ۋە ياپونىيەنىڭ دىپلوماتىيە ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى تۇنجى ئىككى قوشۇلغان ئىككى بىخەتەرلىك سۆھبىتىدە بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، سۆھبەتتە شەرقىي دېڭىز ۋە شەرقنىڭ دېڭىز بىخەتەرلىكى ۋەزىيىتىگە چوڭقۇر كۆڭۈل بۆلىدىغانلىقىنى بىلدۈردى. باياناتتا ئىككى دۆلەت شەرقىي دېڭىزدىكى قانۇنسىز ئىگىلىك ھوقۇق تەلىپىگە قارشى تۇرىدۇ ھەمدە شەرقىي دېڭىزدىكى ھەربىيلەشتۈرۈش، مەجبۇرلاش، كۈچ ئىشلىتىش ياكى تەھدىت سېلىش قاتارلىق بارلىق پائالىيەتلەرگە قارشى تۇرۇپ، ئەركىن ۋە ئوچۇق نىشاننى ئوتتۇرىغا قويدى. ھىندى تىنچ ئوكيان رايونى ياپونىيە بىلەن فىلىپپىن خەلقئارا قانۇننى ئاساس قىلغان ئىقتىسادىي تەرتىپكە كاپالەتلىك قىلىشنىڭ مۇھىملىقىنى تەكىتلەش بىلەن بىر ۋاقىتتا، ئىقتىسادىي بىخەتەرلىككە كاپالەتلىك قىلىش ئۈچۈن ھەمكارلىق مۇناسىۋىتىنى ئىلگىرى سۈرۈشنى تەلەپ قىلدى. يېقىندا گېرمانىيەدىكى شەرقىي تۈركىستان خەۋەر مەركىزىنىڭ نەق مەيدان خەۋەر قانىلى ۋە ئۇيغۇر تېلېۋىزىيە قانىلى خىتاي خاكېرلىرى تەرىپىدىن توختىماي ھۇجۇمغا ئۇچرىدى ۋە بۇزۇلدى. بۇ قانال پەسكەش ئۇسۇللار بىلەن چەكلەندى. 4-ئاينىڭ 8-كۈنى ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ فوندى جەمئىيىتى ئىپتار پائالىيىتى ئۇيۇشتۇردى ۋە گوللاندىيەدىكى شەرقىي تۈركىستان خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن رەھىمسىزلەرچە قىرغىن قىلىۋاتقان ئۇيغۇرلارغا دۇئا قىلدى. پائالىيەتكە يەرلىك ئاممىۋى تەشكىلاتلارنىڭ بىر قانچە باشلىقلىرى، ژۇرنالىستلار، بولۇپمۇ تۈركىيەنىڭ ئامستېردامدىكى باش كونسۇلى قاتناشتى.